A rolling stone gathers no moss. ڌوٻيءَ جو ڪتو نه گهر جو نه گهاٽ جو. Once birds and animals had to choose their king. هڪ ڀيري جانورن ۽ پکين کي پنهنجي بادشاهه جي چونڊ ڪرڻي هئي. They held a meeting. انهن هڪڙي ميٽنگ گهرائي. The eagle said that he should be the king because he was the bravest of all the birds. عقاب پکي چيو ته مون کي بادشاهه ڪيو وڃي ڇو ته آئون سڀني مان بهادر آهيان. But the lion claimed that he should be the king because he was the most powerful of all the birds and animals. پر شينهن چيو ۽ دعويٰ ڪئي ته مون کي بادشاهه ڪيو وڃي ڇو ته مان سڀني پکين ۽ جانورن ۾ وڌيڪ طاقتور آهيان. They could not arrive at any conclusion and began to fight. اهي ڪنهن به نتيجي تي نه پهتا ۽ هڪ ٻئي سان وڙهڻ لڳا. The bat، چمڙو، played a strange part. هن هڪ عجيب قسم جو ڪردار ادا ڪيو. If the birds appeared to win it، ڏٺائين ته جيڪڏهن پکي کٽن ٿا، it went over to their side saying that it was a bird. هي انهن جي طرف هلي ويو ۽ چيائين ته مان جيڪو آهي سو پکي آهيان. But if the animals seemed to carry the day، جڏهن هن ڏٺو ته هاڻي هي جيڪو آهي جانور کٽن پيا، it sided with them on the plea that it was an animal. هي انهن جي پاسي ٿي بيهي رهيو ۽ چيائين ته هي جيڪو آهي سو جانور آهي. The irritate, this irritate them all. هن جي انهيء حرڪت جي ڪري سڀئي هن مان بيزار ٿي ويا. At last the animals came out victorious. آخرڪار جانورن کي فتحياب قرار ڏنو ويو. The bat went over to their camp. ان تي چمڙو وري انهن سان گڏيو، هنن جي ڪئمپ ۾ هليو ويو. But they turned it out. هنن هن کي ڌڪي ڇڏيو. Because it laid eggs. هنن چيو ته تون آنا لاهيندو آهين. It then flew to the other camp. هي ٻئي پاسي ويو. But it was driven away because it gave milk to its young ones. هنن به ان کي ڌڪي ڇڏيو. پکين چيو ته تون جيڪو آهي پنهنجي ٻچن کي کير پياريندو آهين. Thus it stood in wonder between the two camps. هاڻي هي ٻن ڌرين جي وچ ۾ وائڙو ٿي بيهي رهيو. Feeling very sorry for what it had been doing. هن معذرت ڪئي جيڪو هو ڪجهه ڪري رهيو هو. مورال، سبق، A rolling stone gathers no moss. ڌوٻيء جو ڪتو نه گهر جو نه وري گهاٽ جو. هاڻي جيڪڏهن هڪڙي ئي وقت ماڻهو ٻن حصن ۾ ٻنهي پاسن ڏي ٿيڻ جي ڪوشش ڪندو ته هو نه هوڏانهن جو ٿيندو نه وري هوڏانهن جو ٿيندو. Story tales in Sindhi and English Shafiq Ahmed Kandhro please like and subscribe my channel thank you very much هي ڪهاڻي توهان کي شفيق احمد ڪانڌڙي سنڌي ۽ انگريزي ۾ ٻڌائي هي ڪهاڻي ٻارن لاء آهي مهرباني ڪري منهنجي هن چينل کي لائيڪ ۽ سبسڪرائيب ڪندا توهان سڀني.